الوحدة الثانية. عمار. عاملين ميم. وعليكم السلام. repeat. الوحدة الثانية. الأسرة. الأسرة. الدرس الخامس عشر. الدرس الخامس عشر. ثانيا، فهم المسموع. ثانية، فهم المسموع. التدريب الأول. التدريب الأول. استمع ثم ضع علامة صحيح في المربع المناسب. استمع ثم ضع علامة صحية في المربع المناسب. 1. يصلي. 2. ابنة. पहले का मैम अस्सूरतु सानिया मुसल्ली। Okay, next. Second, Ibna. इब्ना। अस्सूरतु ये इब्ना। इब्ना मैम दोनों में तो दिख रहा नहीं कोई इब्ना। अस्सूरतु सानिया। 3. अस्सूरतु सानिया। 4. جد. السورة الأولى. 5. مصلى. السورة الثانية. 6. عم. السورة الأولى. चाचा السورة الثانية. Yes. التدريب الثاني. استمع ثم ضع علامة صحيح في المربع المناسب. 1. هذه شجرة. السورة الأولى. 2. هذا جدي عمر. السورة الثانية. 3. أحمد في الغرفة. السورة الأولى. 4. أحمد يقرأ القرآن. السورة الأولى. 5. هذه صورة عمي. السورة الثانية. 6. هذه عمته زينب. السورة الثانية. التدريب الثالث. استمع ثم أشر إلى الصورة المناسبة. من هذا؟ هذا عمي عادل، هو مدرس. السورة دال ميم. Yes. أهلا وسهلا. أين خديجة؟ خديجة في المصلى، هي تصلي.
جیم میں Yes. أين عمار؟ عمار في المسجد يقرأ القرآن. با من هذه؟ هذه أمي فاطمة، هي طبيبة. حمزہ Okay. الوحدة الثانية second unit الأسرة family الدرس السادس عشر 16th chapter التدريب الأول first exercise تبادل السؤال والجواب مع زميلك كما في المثال. question and answers exchange کریں اپنے friend کے ساتھ جیسا کہ example میں ہے. المثال أين أحمد؟ احمد کہاں ہے؟ احمد فی المسجد یصلی، احمد مسجد میں ہے، وہ نماز پڑھ رہا ہے. عمار this جی example. میم آئینہ فاطمۃ فی المسجد فی المصلی تصلی فی مصلی فاطمۃ فی المصلی تصلی. yes. أين بدر؟ أين بدر بدر في الحمام no this بدر في البيت yes يتوضأ. yes. أين زينب؟ زينب في الغرفة تقرأ القرآن. أين عادل؟ عادل في المسجد يقرأ القرآن. yes. التدريب الثاني second exercise تبادل الحوار مع زميلك كما في المثال. تبادل exchange الحوار dialogue مع with زميلك your friend كما في المثال as in example. السلام عليكم peace be upon you. وعليكم السلام and peace be upon you too. ما هذه what is this یہ کیا ہے؟ هذه صورة أخي یہ میرے بھائی کی تصویر ہے. وہ مہندس وہ انجینئر ہے. ماشاء اللہ what Allah wills. Now try this one. سلام کرنا ہے. السلام علیکم. Yeah. وعلیکم السلام. ما هذا ما هذه ما هذه هذه أخت هذه أخت صورة أختي. هذه صورة أختي. Yes. هو طبيبة. هي طبيبة. هي طبيبة. Yes. السلام علیکم. وعلیکم السلام. ما هذه هذه سورة کیا ہے میم؟ والدي. والد. هذه سورة الوالد هو معلم. Yes. السلام عليكم. وعلیکم السلام. ما هذه هذه سورة الأم أمي. هو طبيب. أمي هو طبيب. Okay. السلام عليكم. وعلیکم السلام. ما هذه هذه سورة الابن Yes. هو طالب. Yes. التدريب الثالث third exercise هاتي جملا كما في المثال. Example هذا والدي علي
یہ میرے والد علی ہیں، ہوا مہندسن، وہ انجینئر ہیں. Now try this one. هذه والدتي خدیجہ. Yes. هو طبيبة. هي هو طبيبة. طبيبة. هي طبيبة. Yes. This one. هذا أخي Yes. سعيد. Yes. هو معلم. Okay. This one. هذه أختي سعيدة هي معلمة. هذا ابني بدر هو طالب. هذه ابنتي ندى Yes. هي طالب. طالبة. هذه هي طالبة. Yes. هذا Yes. أمي حمزة هو طبيب. Yes. التدريب الرابع. Fourth exercise. تبادل السؤال والجواب مع زميلك كما في الأمثلة. First example. من هذا؟ یہ کون ہے؟ هذا أحمد، یہ احمد ہے. ما هذا؟ یہ کیا ہے؟ هذا مسجد، یہ مسجد ہے. من هذه؟ یہ کون ہے؟ هذه زینب، یہ زینب ہے. ما هذه؟ یہ کیا ہے؟ هذه سورہ، یہ تصویر ہے. اوکے. من هذه؟ من هذه ليلى. ما هذا؟ هذا شجر. من هذا؟ هذا عمر. This one. هذه أسرة. أسرة. هذه أسرة میری فیملی. هذا حمام. هذا علی. هذا قرآن. هذه فاطمة. التدريب الخامس. Fifth exercise. تبادل الحوار مع زميلك كما في المثال. المثال example. هذا جدي عمار، یہ میرے دادا عمار ہے. وهذه جدتي آمنہ، اور یہ میری دادی آمنہ ہے. اہلاً و سہلاً، ویلکم. Now try this one. هذا والدي أحمد. Yes. وهذه والدتي زينب. Yes. هذا ابني علي. وهذه ابنتي أبلة. هذا أخي عمر. وهذه أختي هدى. هذا أمي معاذ. وهذه عمتي عزيزة. التدريب السادس. Sixth exercise. أجب عن أسئلة التالية. آپ نے ان کے آنسر دینے ہیں. فرسٹ ایگزامپل پڑھیں آپ. من والد الرسول. کیا مطلب ہے اس کا؟ رسول کے والد کون ہیں؟ یس. عبداللہ.
من والدۃ الرسول، رسول صلی اللہ علیہ وسلم کی والدہ کون ہے؟ آمینہ بنت وہب۔ من جد الرسول صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم کے دادا کون ہیں؟ عبد المطلب۔ من عم الرسول، رسول صلی اللہ علیہ وسلم کے چاچا کون ہے؟ ابو طالب، عباس اور حمزہ۔ من ابن الرسول صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم کے بیٹے کون ہیں؟ ابراہیم۔ من البنت رسول صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم کی بیٹی کون ہے؟ فاطمہ، رقیہ، ام کلثوم۔ اوکے، اور دوسرا من والدو کا، ان کے تمہارے رسول کون، وہ سوری آپ کے والد کون ہیں؟ آپ نے اپنے والد کا نام بتانا۔ حکیم الدین۔ من جدو کا، میرے دادا کا نام معین الدین۔ اوکے، من امو کا، نعیم الدین۔ من صدیقو کا، فرحان۔ الوحدة الثانية second unit الأسرة family الدرس السابع عشر. اوكي، التدريب الأول first exercise. انظر، دیکھیے، واستمع اور سنیے، اقرأ اور پڑھیے. عمار read. والد، والدہ، اخ، اخت، ابن، ابنۃ، عم، امۃ، جد، جدہ، شجرہ، اسرہ، أسرة. اسرہ۔ التدريب الخامس fifth exercise. انظر، دیکھیے، واستمع، سنیے، واقرأ اور پڑھیے. read this one. هذا امہ احمد، یہ اس کے yes چچا احمد ہے۔ yes ہوا مہندس، وہ ٹیچر انجینئر ہے۔ yes عثمان فی المسجد، عثمان مسجد میں ہے۔ یقرأ القرآن، قرآن پڑھ رہا ہے۔ هذا اذان الفجر، یہ فجر کی اذان ہے۔ حی بنا الی المسجد، جلد مسجد کی طرف چلیے۔ فاطمۃ فی الغرفۃ تصلی، فاطمہ مسجد میں، فاطمہ کمرے میں ہے، نماز پڑھ رہی ہے۔ محمود فی البیت یتوضأ، محمود گھر میں ہے، وضو کر رہا ہے۔ هذا اخی عمار، یہ میرا بھائی عمار ہے۔ ہوا معلم، وہ ٹیچر ہے۔
اوکے عمار میننگس بتانے ہیں آپ نے. اب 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 بیٹا. اب فادر. اچھا یس. اب فادر. ابنو. ابن بیٹا. یس نیکسٹ. ابنتو بیٹی. یس. اذانو اذان. اسرہ فیملی. اللہ اکبر اللہ بڑا ہے. الہ کی طرف. والدہ. والدہ. ام اوکے. اولادو اولاد. اینا کہاں. تسع 7 9. 6 9 تسع 9. توضع یتوضع وضو کرنا یا وضو کر رہا ہے. توضع مینس اس نے وضو کیا. توضع وہ وضو کر رہا ہے. جی. اوکے. ثمانیہ. ثمانیہ 7. نو. ثمانیہ 8. 8. جدی. دادا. جد. جدتو دادی. حمام باتھ روم. الرسول رسول. 7 7. تسع ستہ. 6. شجر شجر. صلی یصلی نماز پڑھتا ہے نماز پڑھ رہا ہے. صلی اس نے نماز پڑھی. اس نے نماز پڑھی وہ نماز پڑھ رہا ہے. یس. صلی اللہ علیہ وسلم سلامتی ہو رسول صلی اللہ علیہ وسلم پر. سورہ سورت تصویر. طالب اسٹوڈنٹ. عشرہ 10. عمو چچا. عمتی چچی. غرفت روم. فجر فجر. فی میں. قرأ اس نے پڑھا. یقرأ پڑھ رہا ہے. القرآن قرآن. ماشاء اللہ اللہ جو چاہے. یس. مسجد مسجد. مصلی جائے نماز. معطف کوٹ. معلمۃ ٹیچر. من کون. نظارۃ اینک. ہا الغائب اس کسی غائب کے لیے مطلب ہا یوز کرتے ہیں ضمیر کے طور پہ. جیسے اس کا ہز. ہاں. یس. اوکے. ہا الغائب اے فیمیل کے لیے میم. یس. اس کا اس کی. یس. حیا بنا جلدی. والد والد. والدہ والدہ. یا اے. اوکے عمار ان ورڈس کو آپ نے ان جی مناسب ڈبے میں لکھنا ہے. جیسے یہ ملک کے ہیں تو آپ نے ادھر ملک کے نام لکھنے ہیں. ادھر ضمیر لکھنے ہیں سارے. فرسٹ ون مصر. مصر بلد. اوکے. طالب. ضمیر. نو. روکیے میم. یہ منہا یس. انتا. ضمیر. مدرس. مہنا
طبيبة. مهنة. سوريا. بلد. أنت. ضمير. 3. رقم. yes رقم. yes okay 5. رقم. باكستان. بلد. جدة. أسرة. هو. ضمير. والد. أسرة. غرفة. مكان. واحد. رقم. أخت. من أسرة. حمام. مكان. 9. رقم. مسجد. مكان. ابن. من ابن. مهنة. أسرة. أسرة يا مجي من بیٹا ہے. yes. أسرة. مهندسة. مهنة. مسلة. مكان. هي. ضمير. تركيا. بلد. yes Amar. Adult. adult. راشد. goodbye. goodbye. وعد. وداعا. newspaper. newspaper. صحيفة. he is writing. he is writing. هو يكتب. هو يكتب. a bicycle. a bicycle. درجة. two men and women. رجلان ونساء. رجلان ونساء. child. طفل. طفل. a cat. خطة. she is reading a book. هي تقرأ كتابا. bread and water. خبز وماء. he is eating. هو يأكل. هو يأكل. the woman is eating. المرأة تأكل. المرأة تأكل. a sandwich and milk. شطيرة وحليب. شطيرة وحليب. children. أطفال. she has a fish. لديهما سمكة. لديها سمكة. they are both swimming. هما يسبحان. هما يسبحان. the girl is drinking. البنت تشرب. البنت تشرب. the man is cooking. الرجل يطبخ. الرجل يطبخ. the woman is reading. المرأة تقرأ. المرأة تقرأ. the cat. this is a cat. هذه قطة. هذه قطة. this is an apple. هذه تفاحة. هذه تفاحة. he is cooking. هو يطبخ. هو يطبخ. the woman is walking. المرأة تمشي. المرأة تمشي. the man has pants. الولد لديه مقل. لديهما. the children are running. الأطفال يجرون. they are swimming. هم يسبحون. يسبحون. the boys are reading. الأولاد يقرؤون. الأولاد يقرؤون. they are writing.
هم يكتبون. هم يكتبون. The men are cooking. الرجال يطبخون. الرجال يطبخون. The woman is swimming. المرأة تسبح. المرأة تسبح. The boy is drinking milk. الولد يشرب حليبا. She has a dog. لديها لديها كلب. كلب. The boy does not have a pen. الولد ليس لديه قلم. The women do not have rice. النساء ليس لديهن أرز. The women have rice. النساء لديهن أرز. He is not walking, he is running. هما لا يمشي ويجري. He is walking, he is not running. هو لا يمشي ويجري. The two boys have a water. الولدان لديهما ماء. They are both sleeping. هما هما نائمتان. نائمتان. He is running. هو هو يجري. يجري. Two children. طفلان. The women are swimming. النساء النساء يسبحن. يسبحن. The adults are eating. الراشدون يأكلون. They have pens. لديهم قلب. لديهم لديهم أقلام. أقلام. This is an egg. هذه بيضة. هذه بيضة. This is a fish. هذه سمكة. هذه سمكة. This is a pen. هذه قلم. هذا هذا قلم. ذا قلم. What is this? ما هذا؟ ما هذا؟ This is a bicycle. هذه درجات. هذه دراجة. A man, a woman. رجل وامرأة. The man and the woman are eating rice. الرجل والامرأة يأكلان أرزا. The bicycle is green. الدراجة خضراء. دراجة خضراء. The cars are red. السيارة حمر. The cat is black. القطة سوداء. القطة سوداء. The car is red. السيارة حمراء. The two cats are black. القطتان سوداوان. Adults راشدون. The woman is running. المرأة تمشي. المرأة يجري. تجري. ठीक है, इसको यहीं पे करते हैं, बाकी कल करेंगे। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। السلام